سلام قولا من رب رحیم۔ ہاں، وامتازوا الیوم ایھا المجرمون۔ و ہما کسان کہ شما زندگی پہ جرم گوازینت، یعنی اللہ نافرمانی، اللہ نافرمانی، اللہ رسول نافرمانی ہے۔ چہ کہ اللہ رسول اللہ نمائندہ ہیں، چہ اللہ طرف خبر کا۔ رسول صلی اللہ علیہ وسلم دیما امت ہنچو بوشتی کہ تو گندے ہشکیں دارے زمین ء جک کنے، یک ہشکیں کنٹے وتی جاہ ء چون مکے، ہمے پہ بوشتی۔ ما آتاکم الرسول فخذوہ۔ رسول داتگین ء پہ دل و جان بزورے، چہ حکمے یا تحفہ یا عطیہ یا ہدیہ۔ وما نهاکم عنه فانتهوا۔ و چہ ہر چیز کہ رسول شمارا مکن بکنت، شمارا آئی زورگے بابتا منع بکنت، فانتهوا، دور ببچائی۔ وتا چہ آئی بدار۔ وامتازوا الیوم ایھا المجرمون۔ او جرم کنوکاں کہ دنیا تا شما نزانتا اللہ رسول چی گوشی۔ مرچی جدا ببیت۔ کلمہ وانوک و عمل کنوک و ہما کسان کہ کلمہ لا الہ الا اللہ سرا نیستش قول و عہدی، بگیشت چہ یک دگرا۔ اللہ، شما مجرم ات۔ جدا ببیت چہ اہل ایمان جماعت۔ پدا فرمان کن، الم اعہد الیکم یا بنی آدم، او آدمی بچ و اولاد، چہ آدمی نسلا منی مہربانیاں دنیا سرا تالان بوک و منی نعمتانا زوال کنوک، قولو نگپت ترا دنیا تا؟ الا تعبدوا الشیطان، کہ شیطان بندگی مکن، شیطان غلام مبو، رحمان غلام۔ ترا گوشتا دنیا تا، نگوشتا تو؟ انه لکم عدو مبین، اے شیطان پہ شما دشمنے ہنچی کہ سر ظاہرے۔ بیم و پاترپی داتا، من تی بن پیروک دورانیہ و دیم پدی لأحتنکن۔ تو تی ذات سوگند کہ ہمشی سبب تو منا چہ وتی گنجیں دراں تاچینتا و گلینتا، من ہم نیلاں اشی پتہ نیلانے کہ جنت ء۔ نگوشتہ تو؟ شیطان بندگی مکنت، انه لکم عدو مبین، اے پہ شما یک دشمنی سر ظاہریں۔ شینی نہیں کہ وتی دشمنی چیر داں، تئی سرا رحم کن، مہربانی کن، نہ۔ شر تئی سرا ہچ مہربانی نہیں۔ اے حال بود کہ کایاں، اے مسلمان کہ کافرانی دستا چنڈ چنڈ بنت، آسانی تہا برجنت، سچنت و ہمودا پر و ہاک بنت و روانت۔ شیطان ادا چاپ جن، گریوگ بدلا کہ اللہ، بچہ چون ظلم بوت نا۔ شر بوت، شر۔ من نگوشتت شمارا و ان اعبدونی هذا صراط مستقیم؟ نگوشتت شمارا کہ منی بندگی ء بکنیت کہ ہمے منی بندگی راستیں راہ انت کہ شمارا کاری منی کرا۔ آئیگا کائے؟ منوکی ء شر و نہ منوکی ء شر، زوروکی ء شر کائے۔ بلے اے پیم کائے کہ منی ہژم و غضب ات کوپگا انو پیداگے۔ گڑا امید مکش، ادا نتیجہ بدل نہ با، دنیا ء بدل۔ عمرو بن العاص و خالد بن ولید و اے پیمیں بزرگواراں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء بعثت تا ایشانی اسلام آرگ ء دورانی ء کلیں وقتش پہ جنگ گوازن اسلام ء خلاف۔ بلے راہش کہ بدل کو، بدل بوت۔ راہ بدل بوت، نتیجہ بدل بوت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سیدنا خالد رضی اللہ عنہ ءَ را گو کہ خدای زہم خالد۔